السلام علیکم دوستو، امید ہے تمام ݙیکھݨ والے بھرا ٹھیک ہوسو۔ میں ہاں تساݙا بھرا محمد طاہر۔ پیارے دوستو، جیڑھے چیز ہر ہک دے استعمال دی ہووے تے ول ہوندی قیمت وی ودھ ونڄے تے ول اتھاں جیڑھا ہے کہ چوری تھیوݨ دا وی خطرہ ودھ ویندا رہندے۔ جی ہاں دوستو، اساں ڳالھ کریندے پئے سے شاہد آکاش بھائی دا امدا پئے فل کامیڈی نواں ڈرامہ جیندا ناں ہے پٹرول چور۔ 23 تاریخ کوں پیارے دوستو اے ریلیز تھی ویسے گونگا ٹی وی دے اتے، لازمی ݙیکھݨا ہے۔ جیویں کہ تساں کوں پتہ ہے کہ پٹرول دیاں قیمتاں ہر روز ڳئے جیڑھے پاکستان وچ ودھیاں کھڑیاں ہوندیاں ہن۔ ہیں ٹائم we Pakistan وچ پٹرول 140 توں 150 روپے دا لیٹر جیڑھا ہے کہ ملدا پئے۔ تساں اپݨے علاقے دے حساب نال ݙسیسو کمنٹس کر کے بھئی تساں کوں کیویں جیڑھا ہے کہ کیویں لیٹر پٹرول ملدا پئے۔ تاں دوستو، اے ڈرامہ تساں لازمی ݙیکھݨا ہے گونگا ٹی وی دے اتے۔ 23 تاریخ کوں ہفتے والے ݙیہاڑے شام کوں انشاءاللہ ریلیز تھی ویسے۔ ہیں ڈرامے دے رائٹر وی خود ہن تے ڈائریکٹر وی خود ہن شاہد بھائی۔ لازمی ݙیکھݨا ہے تے گونگا ٹی وی کوں وی سبسکرائب کرݨا ہے تے اساݙے ہیں چینل کوں وی لازمی سبسکرائب کرݨا ہے، کیونکہ اساں فنکاریں دے ہر آوݨ والیاں فلماں، ڈرامے تے خاکے دی اپڈیٹ ݙیندے رہندے سے۔ تاں ہیں آخری ڳالھ دے نال کہ ساݙا سوہݨا پاکستان تے ساݙے فنکار کریندے رہن ترقی۔ انشاءاللہ ول نویں اپڈیٹ نال تساں بھراویں دی خدمت تھیسوں حاضر۔ جے تک اپݨے بھرا محمد طاہر کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔